اوقات کوں جھل، اوقات اچ رہ، اوقات دے بارے سوچا کر۔ ہاں۔ کہیں ویلے کچھ وی تھی سڳدے، کائنات دے بارے سوچا کر۔ واہ واہ۔ تیݙی عرشن اچھی ذات سہی، ساݙے ذات دے بارے سوچا کر۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ میں ہوں آپ کا خادم غلام اکبر سنیانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ دوستو، اڄ رقبے دے اتے ڳئے ٻیٹھے ہیں، دوست سارے کٹھے تھئے ٻیٹھن، دیسی لوگ ہن سارے۔ اے ݙیکھو، مصطفیٰ خان حقے کوں چھکی پئے، رحمان خان سر پکڑی ٻیٹھے، نظامی تازہ بیماری کنے اٹھیا ٻیٹھے۔ نال زبیر خان ٻیٹھے تھیا، کھوسہ بلوچ ہے۔ بکھر، بکھر جیانی تھیندے۔ بس کر۔ زبیر جروار سارے کٹھے ٻیٹھے تھیا۔ نال ایݙو ٻیٹھے تھیا رتی چولی والا، کیا ناں ہے تاں؟ سہیل۔ سہیل خان ہے سئیں۔ اے سہیل خان آ تے میں ݙوہڑا سݨوینداں۔ ہاں، بالکل سݨوینداں۔ ایݙو موسیٰ خان آ ڳئے۔ ہاں، واقعی۔ کالی پگڑی والا جوان۔ تھوڑی دیر تک تو کشتی نکلے نہیں انہاں دی۔ پچھے دھت مار۔ جی خان۔ اوئے۔ شعر سݨا ݙے۔ پچھے دھت مار۔ ایں قید دے اندر ہک قیدی پیا وقت نبھیندے رو رو کے۔ کیویں؟ اوندی روندے شام گزردی نہیں، او سجھ ابھریندے رو رو کے۔ ہر ماݨ تے تیݙا او ناں گھندے، ول رو رو کے او ٻݙ ویندے۔ واہ سردار۔ شاکر ونڄ ملاقات تاں کر، تیکوں یار سݙیندے رو رو کے۔ میں بے دردیں دی ڳاری ڳئیں۔ واہ۔ ودے پھردے ہیں گردانی اساں، جے جݙݨ دی ڈھول اݙاری ڳئیں۔ ہاں۔ تیں یار دے مہݨے او ٻہوں ݙیندئیں، جݙاں سر تے غیر سواری ڳئی۔ واہ۔ اوں ݙینہہ دا نئیں میکوں سکھ ٹکریا، جئیں وی جاوید لشاری نئیں۔ دوستو، اے سارا نان سٹاپ گلوکار ہے، ایندی کوئی بریک نہیں لڳدی۔ اے جیں ویلے شروع تھیندے، بس شروع تھیندے۔ سر اتوں دے چا باندے۔ بہت پیارا گلوکار ہے، تساں سݨسو، وݙی چس آسی تہاکوں۔ قسم نال ݙیکھسو۔ جی گدا۔ آواز ݙے۔ ہر مڑے گشی بھلا عشق سکھاو، با عشق کمیں تو دیسا۔ اے کیڑھی نسل دا ݙوہڑا آ ڳیا؟ بلوچکی۔ اچھا، بلوچکی ہے، شروع تھی۔ ہر مڑے گشی بھلا عشق سکھاو، ما عشق کمیں تو دیسا۔ ہاں۔ اے عشق نیاوا ہے جوہان ہی نے ماسی لو لٹے۔ او دا تو کوئی چینل تے ݙیو۔ واہ۔ اے عشق ونے جک پوڑی اوکاو، ما لت ٹکے تو دیسا۔ ہاں۔ غریب چک بلا تھی دنواتے ما قسم۔ سرائیکی جا سرائیکی وچ کوئی ہاں، سرائیکی ہے۔ ارشاد جا سرائیکی۔ اڄ خیر دا بدل پیا بݨدا پئے، رب پاک کرے مینہ وس پووے۔ جی، جی۔ ایں مال ترے انسان کولوں کجھ جان ٹھرے، مینہ وس پووے۔ ہاں۔ گھتی ہوندن ہر کہیں کوں پیارے، جنگا تھی جٹ نال سفر ویندے۔ جݙݨ دا نکھڑا جٹ میں بندہ نفرت کر ویندے۔ ٹکݨ the time تھی ڳئے۔ ڳئیں ٻدھیاں پئن، بکھ نے توڑے بے ہوش ہن۔ اُݙے اُݙے ڳئے نو پھر۔ اے پھر نا۔ ساݙی سرائیکی وسیب دے جھوک ہے۔ اے جھوک ہے سی ساݙی۔ اے پھردا آ سارو۔ اے مصطفیٰ بدمعاش ہی بھائی، سارے علاقے دا ایہو جوان ہے، ٻہہ ڳئے ہن۔ بلوچکی جھوک ہے۔ کالی پگڑی والا۔ اے جوان ٻیٹھے تھیا مصطفیٰ خان۔ ادھا اٹھی کھڑ۔ اے جوانی دے وچ جیڑھا ہے نا، 20 مݨ دی ٻوری چیندا، بلکہ نے خالی، متاں بھری وئی سمجھو۔ اٹھی کھڑ۔ اے خالی ٻوری چیندا ہا۔ اٹھی کھڑ۔ اے ننے منے چنے کٹھے تھئے کھڑن۔ اے ساݙا یار ہے، بچپن دا ہے، تے میں فلانا کم کرا ݙو۔ اے جوان ہے کھڑے، کالی او فلانا کم چاہے پوندے۔ ہاں، پچھے نہیں۔ او فلانا کم چاہے پوندے۔ جی، ݙوہڑا سرائیکی۔ سرائیکی آ جو ݙوہڑا سݨا، میں گلا حق والا من چپ آ۔ ہک ݙوہڑا سݨا جو۔ حقہ گھن آ موسیٰ، تیکوں حقہ پی ݙکھالوں۔ اڄ مقابلہ لڳو حقہ توں موسیٰ۔ ہاں، ہاں، مقابلہ کریندے پئے ہیں۔ اڄ حقے دا مقابلہ ہے موسیٰ دا تے گودے اکبر دا۔ پیندے؟ تھا گلا ݙوہڑا سݨا، سرائیکی جگہ جو ہے۔ حق والا آواز آ، گلا جا پچ کنا۔ گلوکار ہیں تو سارا۔ چپ رہے آکھسی۔ اچھا، استاد زبیر سݨویندا پئے سی بہترین شعر۔ ݙوہڑا نا، بہترین شعر سݨویندا پئے۔ اے تمام سعودی والے نوں بھیجݨے، کیونکہ انہی فیملی ساری، دوست بھرا سعودیہ دے اندر ہن، دبئی دے اندر ہن، زبیر خان دے۔ ماشاءاللہ۔ نظردی پئی ہئی سخات تہاݙی، ولا تہاݙے در توں خیرات نہ منگسوں، منگسوں کوئی شہنشاہ دے در توں، ولا پنݨ دا دوا نہ منگسوں۔ ہاں، ساکوں پتہ ہے، مصطفیٰ خان دے در توں ݙانگاں جو لڳیاں تیکوں۔ کار واسطے کہاڑی چاتی ٻیٹھے، میݙا سݨوا نہ تاں گھت ݙیسوں۔ ولا سݨین بس سرائیکی جگہ۔ اے میری قلم، ایݙا کر مصطفیٰ تے حجام بݨا۔ او تاں چھکار کچھ اساں تے۔ مصطفیٰ اٹھی کر تے حجام بݨاؤں۔ ایک یاری ݙے بھائی ݙے پھیر۔ ݙیکھ۔ تیرا تصویر پہلے آیا۔